ها سائين ڳالهه اها آهي ته اسان جو هڪڙو اڄڻ اتحاد ٺهيو آهي ان اڄڻ اتحاد جيڪو آهي هڪ ٻئي کي فيس بڪ تي واٽس اپ تي جيڪو آهي سو گهٽ وڌ ڳالهائڻ شروع ڪيو آهي ته ان جي لاء مان رات هڪڙي شاعري ڪئي ته مان چيو انهن کي سمجهايان ته لکيو آهي مون سائين ٻڌجو وڻيو ته اڄ ٺهيو اتحاد اسان جو، اڄ ٺهيو اتحاد اسان جو روح منهنجي ۾ راحت آئي، اڄ ٺهيو اتحاد اسان جو روح منهنجي ۾ راحت آئي، خوشيء خوشيء مان جوش ۽ جذبي مان، مان به انهيء جو ميمبر آهيان، مان به انهيء جو ميمبر آهيان، ڳالهين ڪرڻ جو شوق آ مون کي، ڳالهين ڪرڻ جو شوق آ مون کي، اڳتي اڳتي وڌڻ جو شوق آ مون کي، شوق پنهنجي کي پالڻ لاء مون، هن هن کي ناراض ڪيو آ مون، هن هن کي ناراض ڪيو آ. واٽس اپ يا فيس بڪ تي فوٽو هڻڻ جو شوق آ مون کي، هڪ ٻئي کي گهٽ وڌ چوڻ جو ذوق ۽ شوق آ مون کي، تون به ڪمينو هو به ڪمينو، رئيس سڏائڻ جو شوق آ مون کي. ڌيان ڪيو اي دوستو، پهريون سڄڻ پنهنجا ٿيو، پوء وڃي اتحاد ڪيو، پوء وڃي اتحاد ڪيو، نه ته هر هڪ هڪ ٿي ويندو، ڪو نه رهندو اتحاد اسان جو، ڪو نه رهندو اتحاد اسان جو. جيسين نه ٿيندين تون صاف ۽ اجرو، جيسين نه ٿيندين تون صاف ۽ اجرو، هلندين نه تون هڪ گام اڳرو، نيت صاف سان هلي ڏس پيارا، نيت صاف سان هلي ڏس پيارا، سائينء جي سگهه سمجهه پيارا، محبت جا ميلا مچائي ڏس تون، من اندر جھاتي پائي ڏس تون، مان کي مان کي من مان ڪڍائي ڏس تون، محبت جي وک پائي ڏس تون، مان کي من مان ڪڍائي ڏس تون، محبت جي وک پائي ڏس تون، نيت صاف منزل آسان پائي ڏس تون، نيت صاف منزل آسان پائي ڏس تون، الڪاسب حبيب الله يعني الله جيڪو محنت وارو الله کي پيارو هوندو آهي ڪهڙي به ڪم ۾ الڪاسب حبيب الله سان جوٽ لائي ڏس تون، ٻئي کي خوشي ڏئي خوش ٿي ڏس تون، گدن الفت جو پير پائي ڏس تون، منزل ٿيندئي آسان، منزل ٿيندئي آسان، حق ڏانهن وک وڌائي ڏس تون. اڄ ٺهيو اتحاد اسان جو، روح منهنجي ۾ راحت آئي، اڄ ٺهيو اتحاد اسان جو، روح منهنجي ۾ راحت آئي. سو اهي انهن کي موڪليندس، ڏسون ان تي عمل ڪن.